یہ وہ عمل ہے جس کی وجہ سے صبا کو پڑھنا چاہیے۔ یہ وہ عمل ہے جس سے ہم اس انفرادیت سے نکل کر اجتماع کا حصہ بن سکتے ہیں۔ بابا تالپور، شاید میں اپنے آپ کو خوش قسمت سمجھتی ہوں کہ اس دور میں، اس عہد میں میں نے ان سے کچھ ملاقاتیں کی ہیں، یا وہ عزت جو انہوں نے مجھے دی ہے۔ بابا تالپور ایک اشرفیہ خاندان سے تعلق تھا ان کا۔ ان کے والد پاکستان کے منسٹر رہ چکے تھے اور وہ شاید پیدائشی سردار اور ایسے لوگوں سے تعلق رکھتے تھے اور وہ پڑھتے تھے I R, لیکن جب انہیں 1971 میں جنگ کے لیے چنا گیا تو انہوں نے ایک سال اپنے I R کو چھوڑ کر صرف اور صرف ڈاکٹری کی تعلیم حاصل کی۔ وہ خود پڑھتے رہے، وہ خود پڑھتے رہے، مسلسل پڑھتے رہے کہ وہ جنگ میں ایک ڈاکٹر کا کردار ادا کر سکے۔ اور جب جنگ شروع ہونے سے پہلے کسی حادثے میں انہوں نے اپنے ہاتھ گنوا دیے۔ وہ کہتے ہیں کہ وہ ایک غار میں تین راتوں تک تڑپتے رہے۔ اتنا درد، اتنا درد کہ کوئی ایک پین کلر بھی نہیں ہو سکتا تھا کہ اس کے کٹے ہاتھوں کے درد کو تھوڑا تک آرام دے سکے۔ انہیں ان کے دوستوں نے یہ کہا کہ آپ چھوڑ دیں اور چلے جائیں شہر کی طرف، شاید ابھی بھی وقت ہے، آپ کے ہاتھ بچ سکتے ہیں۔ لیکن تین دن تک وہ اسی درد میں رہے اور پھر پتہ نہیں کس علاقے سے کوئی ڈسپینسر آیا اور اس نے ان کے ہاتھوں کی انگلیاں ہڈیوں سمیت کاٹ ڈالی اور جو کچھ بچا تھا وہ سارے ایک ساتھ پتہ نہیں کس طریقے سے اس درد سے ان کو چھٹکارا ملا۔ تو میں نے بابا سے یہ پوچھا کہ بابا، آپ تو اس وقت جنگ کے لیے فٹ نہیں تھے، پھر کیا آپ کے ساتھیوں نے آپ کو واپسی کا نہیں کہا کہ آپ واپس ہو جائیں؟ تو انہوں نے یہ کہا کہ میں جنگ کر سکتا تھا اور جنگ دماغ سے لڑی جاتی ہے۔ ہمارے یہاں ایسے بہت سے لوگ، ہم سب اپنی زندگی میں کبھی نہ کبھی کوئی نہ کوئی بہانہ، ہمارے پاس ہزار بہانے ہوتے ہیں کہ قومی تحریک کو چھوڑ کر ہم اپنی زندگی، اپنے تمام آسائشوں کا نام لے کر ان کا بہانہ بناتے ہیں، لیکن انہوں نے نہیں بنایا۔ وہ تقریباً 1971 سے لے کر 1998 تک وہ جنگ کے میدان میں رہے، اور وہ کہتے ہیں کہ ایسی کوئی رات نہیں گزری جب انہیں رات کو بلایا نہیں جاتا تھا کہ کسی مریض کا علاج کرنا ہے۔ اور وہ صبح ان مریض جو بچے تھے ان کو پڑھاتے تھے۔ میں ایک نادان بیٹی کی حیثیت سے میں نے ان سے پوچھا، جب بابا آپ واپس لوٹے تو کیا آپ کے ذہن میں یہ خیال نہیں آیا کہ آپ اپنے شاید اس معذوری کو کچھ بہتر کر سکتے تھے؟ تو انہوں نے یہ کہا کہ I can fire a bullet from these hands, I can write thousands of books from these hands. تب مجھے وہ سیکھ ملی کہ معذوری ہمیشہ دماغ کی ہوتی ہے، وہ انسان کی جسم کی معذوری نہیں ہوتی ہے۔ اور جب انسان اپنے دماغ سے معذوری کو نکال دیتا ہے تو وہ اس کے جسم کا ہر پارٹ جو ہے نا، وہ تحریک کے لیے کام کرتا ہے۔ ایک ڈٹرمنڈ انسان کے طور پر صورت خان کی تحریروں کو پڑھے، شاید ان سے میری دو تین ملاقاتیں ہوئی تو مجھے ایک چیز بار بار، ایک ایسا دانشور جس نے سب کچھ لکھ ڈالا، جس نے کوئی کسی کردار کو اپنا عقیدہ نہیں سمجھا، کسی پارٹی کو اپنا عقیدہ نہیں سمجھا۔ ہم ڈرتے ہیں کبھی کبھار، ہم بولتے ہیں کہ پارٹی پہ بات نہیں کرنی چاہیے، کسی ایسے عقیدے بنا لیے ہیں ہم نے اپنے ذہن میں، مقدس چیزیں بنا لی ہوتی ہیں، لیکن صورت خان نے ان تمام چیزوں پر لکھا جن پر لکھنا چاہیے تھا۔ اس نے سکھایا کہ اگر آپ تحریک کے حصے ہیں تو آپ کو تحریک کو اون کرنا ہے۔ اگر کسی نے اپنا خاندان بھی دیا ہے، وہ اگر غلط کرتا ہے تو وہ غلط ہے۔ اگر کوئی سیاسی پارٹی یہ بول رہی ہے کہ میں بلوچ قومی تحریک کی سیاست کر رہا ہوں، اس کی ہر غلطی پہ بات ہونی چاہیے۔ اور اس نے بھی یہی لکھا طلبہ تنظیموں کے بارے میں کہ طلبہ تنظیمیں تب تک اپنا کردار ادا نہیں کر سکتی ہے جب تک وہ کسی بھی پارٹی کے ونگ بننے سے انکار کر دیتے ہیں۔ اگر آپ کسی بھی پارٹی کے ونگ بنیں گے تو آپ کی صلاحیت، قوت جو ہے نا، وہ مفلوج ہو جائے گی۔ ایک چیز جو ہمیں سوچنے پہ مجبور کر دیتی ہے کہ ہمارے اندر اتنی مایوسی آتی کہاں سے ہے۔ وہ کون سی چیز ہے جو ہمیں اس تحریک میں مسلسل یا مستقل کارکن بنانے کے لیے ہم اس کا سہارا لے سکتے ہیں؟ ہم دیکھتے ہیں کہ وہ لوگ جنہوں نے کمپرومائز کیا، وہ جو اصل مقصد سے ڈائیورٹ ہوئے، وہ کسی نہ کسی طریقے سے تحریک کے کسی نہ کسی قربانی کو یا کسی نہ کسی نقصان کو وہ تحریک کا سب سے بڑا نقصان قرار دے کر لوگوں کو مایوس کرنے کی راہ پہ گامزن ہو جاتے ہیں۔ میں کہتی ہوں کہ ہمیں مایوس نہیں ہونا چاہیے۔ اگر قربانیاں تو اتنی ہے کہ شاید اس تحریک کا کوئی ادارہ اس قابل بھی نہیں ہے کہ ان شہداء کی لسٹ بنا سکے یا ان لوگوں کو یا ان خاندانوں کو خراج عقیدت پیش کر سکے۔ ساری چیزیں چھوڑ دیں۔ ایک ماں کا وہ پہلا خیال، جب اس نے سوچا ہوگا کہ وہ اپنے وطن کے لیے قربان ہوگی نا، وہ خیال ہی اس قوم کو 1000 سال حوصلہ دینے کے لیے کافی ہے۔ اس کی قربانی تو بہت دور کی بات ہے۔ آپ اس قربانی کو چھوڑ دیں، اس خیال کے بارے میں سوچیں کہ اس نے وہ پہلا سوچ جب اس کے ذہن میں آیا کہ وہ خود کو مٹا سکتی ہے اس قوم کے لیے، تو میں بولتی ہوں کہ اس قوم کے لیے اگر ہزاروں لوگ، لاکھوں بچیاں بھی یتیم ہو جائے نا تو کم ہے، لاکھوں بچیاں بھی یتیم ہو جائے تو کم ہے، لاکھوں جانیں بھی چلی جائیں تو کم ہے، کیونکہ اس قوم کا بقا ہی، اس قوم کی شناخت کا بقا ہی اس میں ہے کہ اس قوم کی جو قومی جدوجہد ہے، جس مقصد کے لیے وہ اسٹارٹ ہوئی تھی، اس کو وہاں تک پہنچایا جائے۔ کوئی بھی ڈائیورژن ان قربانیوں کے ساتھ سب سے بڑا، آپ کہہ سکتے ہیں، ان قربانیوں کے ساتھ سب سے بڑی غداری ہوگی۔ ایک سوال، کیونکہ بیسیک کا کونسل سیشن ہے، ہاں، میں ہمیشہ کہتی ہوں کہ آپ کو وہ کتابیں پڑھنی چاہیے جن پر آپ عمل کر سکیں، جو وہ پریکٹس ہو سکے۔ اور یہ وہ اسکولز ہے یا جو فرارے نے کہا کہ پریکسس کا جو عمل ہے وہ یہاں سے اسٹارٹ ہوتا ہے۔ یہ وہ ادارے ہیں جو میں کہتی ہوں کہ ایسے بہت سے لوگ ہیں ہم میں سے جو آئے ہیں جن کا ایک خام سا جذبہ ہے، شاید وہ نہیں جانتے قومی تحریک کیا ہے۔ اس جذبے کو نظریے میں بدلنے کے لیے یہ پلیٹ فارمز بنے ہیں۔ اور اس کے لیے میں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کا، مطلب، بہت ہی مشکور ہوں کہ انہوں نے اس وقت میں جہاں بلوچ کی سیاست کرنا یا بلوچ پر بات کرنا ایک گناہ سمجھا جاتا ہے، اس وقت میں بھی بلوچ پر بات کی اور اصل بات کی، بلوچ نیشنلزم کی بات کی۔ بقا بلوچ کی شناخت پہ، کوئی بھی ڈائیورژن یا کوئی بھی قومی وسائل کچھ بھی ہمیں نہیں بچا سکتی جب تک ہم اپنے قومی تحریک کو اس کی اصل صورت پہ اون نہیں کرتے ہیں۔ اور خدارا مت کرے، یہ دھوکہ مت دے کسی کو۔ یہ جتنے بھی نوجوان بیٹھے ہیں، میں ان کو بس یہی کہنا چاہتی ہوں کہ اگر آپ تحریک کے لیے کچھ کرنا چاہتے ہیں تو تحریک کے مستقل کارکن بنیں۔ یہ پارٹ ٹائم جو ہے نا ایک پولیٹیکل ایکٹیوسٹ اور پارٹ ٹائم جو ہے نا کسی دوسری شکل میں آپ آ کر جو ہے نا اپنے آپ سے زیادہ اپنی قوم کے ساتھ دھوکہ کر رہے ہیں۔ ایک سوال جو مجھے ہمیشہ، کیونکہ میں نے چند سال پہلے اپنے باپ کی قبر یا ان کی مسخ شدہ لاش کے سامنے ایک سوال کیا تھا کہ انہوں نے مجھ سے زیادہ یا ہم سے زیادہ قوم کو کیوں چنا؟ وہ کون سی چیز تھی جنہوں نے قوم کو چنا؟ اور میں ان سیاسی پلیٹ فارمز کی بہت مشکور ہوں، کیونکہ ایک غصہ، درد تھا، یا اس کو ایک نظریے میں کنورٹ کر دیا۔ اور جو مجھے میرے باپ سے ملی ہے، وہ سب سے اچھی چیز یہی ہے کہ انہوں نے سرکاری نوکری کے بدلے خیر بخش کو چنا، اس نظریے کو چنا۔ شاید وہ زندہ رہتے تو ہم زندگی جی سکتے تھے، لیکن یہ زندگی بے ایمانی زندگی ہے، کیونکہ انہوں نے جو پیغام مجھے دیا، جو وراثت میں مجھے دیا، وہ ہمیشہ میرے ساتھ ساتھ میرے بہن بھائیوں کے ساتھ رہے گا۔ تو یہی فلسفہ ہے، اور میں مشکور ہوں ان سیاسی پلیٹ فارمز کا جو طلبہ کی، جو بلوچ کی سیاسی تربیت کر رہے ہیں، اس بلوچ کی جس کی نسل کشی ہو رہی ہے۔ اور آپ سب کے لیے بس میرا یہی پیغام کہ مخلص ہو جائیں اپنے ساتھ۔ اپنے اندر کی جتنی بھی بیماریاں ہیں ان کو نکال دیں، ایکسپٹ کریں اپنے ریئلٹی کو۔ اگر آپ اس تحریک کے لیے کچھ نہیں کر سکتے تو اچھی بات ہے، آپ جائیں کسی کے کوئی گھر چلا لیں، لیکن مخلص ہو جائیں اپنے ساتھ، اپنے تمام جتنے بھی آپ کے انرجی ہے وہ تحریک پر لگائیں۔ اور جدوجہد زندہ باد، اور اس قربانی کے فلسفے کو زندہ باد جس کی وجہ سے آج میں اور ہم سب اپنے آپ کو بلوچ کہتے ہیں۔ شکریہ۔ 14 ءِ درپشوکیں ماہ ءَ صد سلام، دشتیاری ءِ سباہ ءَ صد سلام۔ تو بلوچ راج دپتر ءَ است ئے مدام، تئی شہیدی ءِ نام ءِ راہ ءَ صد سلام۔ تو قلم دستا کتگ جہد ءِ پڑا، تئی نمیرانیں سلاہ ءَ صد سلام۔ اش ات، ڈاکٹر ماہ رنگ بلوچ گوں شما تران کنان ات۔ انچو کہ مرچیگیں دیوان بساک ءِ بنجاہی لس مجلس بوگا انت، شال بلوچستان ءَ برجم دارگ بوگا انت۔ او مئے دیوان ءِ لہتیں دگہ ہم بار است انت۔ اے بارانی تہا کتابانی دیم درائی انت۔ او استاد تالپور ءِ ہم تران انت۔ او کماش ءِ ہم تران انت۔ او دگہ ہم ڈاکیومنٹری ءِ بلوچ ورنانی کرد او بلوچ چاگرد ءِ سرا۔ او مئے دیمترے بار کتابانی دیم درائی ایں۔ کتابانی دیم درائی ءِ واسطہ ما وتی مہماناں دستبندی کناں کہ ایڈوکیٹ عمران صاحب بیت اسٹیج ءَ، او ڈاکٹر صبیحہ بلوچ، واجہ دین محمد بزدار، ڈاکٹر نواب، سنگت آصف بلوچ، گوں دستبندی انت کہ بیاں اسٹیج ءَ۔ کتاب بلوچ لٹریسی کیمپین ءِ ہمے بکلیٹ ایں کہ تنظیم ءِ نیمگا چہ جوڑ کنگ بوتگ و ہما کہ ڈیٹا کلیکشن بوتگ اسکولانی حوالہ۔ و دومی گونڈوانی تاک گام انت کہ دومی تاک انت، و اشانی دیم درائی دیوان انت۔ دوست محمد۔ پشتا بود، چی چی گندگی۔ کیمرہ جال نہ کنے۔ اے تنظیم ءِ نیمگا چہ گونڈیں کوشستے بوتا، ڈی ایل سی کہ ہمے کاروان ءِ حصہ بوتگ۔ او دومی گام انت، گونڈوانی تاک انت۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی نیمگا چہ ہر وہدا اے کوشست بوتا کہ ہمے کہ لٹریچر ایں، گونڈیں اسکول لیول ءَ بہ بیت یا یونیورسٹی لیول ءَ کہ سیاسی لٹریچر بہ بیت یا ہمے اسکولز بہ بنت، آیانی واسطہ یک کسانیں جہدے بکنن۔ و ہمے جہد ءِ برورد کہ مرچی تنظیم ءِ نیمگا چہ یک بکلیٹے ہم دیما اتکا، و سنگتانی کہ ہمے گونڈوانی واسطہ تاک ایں، اے ہم ٹیم ءِ سرا پروڈیوس بوگا ایں۔ و یک وتی تنظیمی آرگن ءِ نوشتے ہم وہد ءِ سرا پروڈیوس بوگا ایں۔ منتوار سنگتاں۔ نوں دیمترے بار استاد تالپور ءِ ویڈیو پیغام ءَ، آئیگی وتی لہتیں اڑ و جنجال و گچیانی سبب ءَ مرچی ساڑی نہ ایں دیوان ءَ۔ او واجہ یک ویڈیو پیغامے داتگ و گوں مئے شما گوں تران کنان بی۔ او میڈیا کا بہت شکر گزار ہوں کہ انہوں نے مجھے مدعو کیا کہ میں ان کے اس تیسرے کونسل کے سیشن میں آ کر شریک ہوں، لیکن میں کا افسوس ہے اور میں آپ سب سے اس بات کی معذرت کرتا ہوں، لیکن اور امید ہے کہ آپ مجھے اس میری کوتاہی کو بخشیں گے۔ یہ سیشن جیسے بساک نے استاد صبا دشتیاری یاد میں رکھا ہے، تو استاد صبا دشتیاری کے بارے میں میں یہ کہوں گا کہ ان کا جو پیغام تھا وہ آزادی کا، مزاحمت کا اور تعلیم کا تھا، اور یہ تینوں چیزیں جو دو بلوچ دشمن عناصر کو اور قوتوں کو پریشان کرتی ہیں کہ بلوچ میں مزاحمت ہو، بلوچ میں تعلیم ہو اور بلوچ میں، تو ان چیزوں سے وہ خائف تھے اور اس وجہ سے استاد صبا دشتیاری کو انہوں نے قتل کیا۔ لیکن ان کا جو بتایا ہوا پیغام ہے وہ بلوچ جو نوجوانوں کے لیے لازم ہے کہ وہ اس پر عمل کرے کہ آزادی، مزاحمت اور تعلیم، یہ تینوں چیزیں ان کا فرض ہے کہ اس پر عمل کرتے رہیں، کیونکہ اس کے بغیر اگر ہم ان میں سے ایک پر بھی اگر ہم کوتاہی کریں گے تو ہم اپنی جو تاریخی ذمہ داری ہے بلوچ قوم کے لیے، اس میں کوتاہی کے مجرم ہوں گے۔ میں صرف اتنا کہوں آپ لوگوں سے کہ یہ جیسے تعلیم آپ صرف یہ نہیں ہے کہ آپ کورس کے کتاب پڑھیں اور ان سے مطلب ان کو پڑھ کر اور خوش ہو جائیں اور امتحان پاس کر کے آپ کہیں کہ بس ہم نے سب کچھ حاصل کر لیا ہے، کہ ہم سول سرونٹ بن جائیں گے یا کچھ بن جائیں گے۔ یہ مقصد نہیں ہے تعلیم کا۔ تعلیم کا مقصد ہے شعور، اور شعور وہ شعور جو آپ کو اپنی قوم کی خدمت کے لیے آمادہ کرے، راضی کرے اور اس کے لیے آپ کو تیار کرے۔ تو جیسے آپ لوگوں کو میں نے ایک دفعہ ایک مضمون میں لکھا تھا کہ یعنی بلوچ نوجوانوں کو وہ مواد، لٹریچر پڑھنا چاہیے جس کو حکومتیں سبورسو کہتی ہیں، تخریب کار کہتی ہیں جن کو، جیسے فینن کی ہے، چے گوارا کی ہے، سارترے کی ہے، یہ پلیخنوف کی ہے کتابیں، ان کو پڑھا جائے کہ آپ لوگوں میں شعور آئے کہ یہ آپ کی تاریخی ذمہ داریاں کیا ہیں۔ اگر آپ اپنی تاریخی ذمہ داری نہیں سمجھیں گے تو آپ کسی بھی مقام پر بحیثیت قوم نہیں پہنچ سکیں گے۔ اور خود ذاتی کامیابیاں تو بہت آسان ہوتی ہیں شاید، لیکن قوم کی کامیابیاں، اس کے لیے آپ کی تعلیم میں اس عمل کی اور اس تعلیم کی ضرورت ہے جو میں نے عرض کی کہ ان کی کتابیں پڑھی جائیں جس کو تخریب کار سمجھتی ہے اس خطے کی حکومتیں۔ برٹولٹ بریچ نے کہا کہ "Hungry man, reach for the book, it is a weapon." کتاب آپ کے لیے ہتھیار ہے۔ آپ کا نام، آپ کے کونسل کا، اس کا تنظیم کا نام بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ہے۔ اگر آپ کی ایکشن نہیں ہے تو پھر آپ کا نام بھی آپ کے لیے زیب نہیں دیتا۔ ایکشن میں مطلب یہ نہیں ہے کہ آپ کو میں کہوں کہ لاٹھیاں اٹھائیں، میں یہ کہتا ہوں کہ آپ کتاب اور کتابی عمل اور اس بلوچی خدمت کے لیے آپ اس کو اپنے قائم رکھیں۔ یہ بڑا لمبا راستہ ہے، اس میں بہت دشواریاں ہیں، اس میں بہت تکلیفیں ہیں، اس میں تو آپ کوئی بھی گمان نہیں کہ یہ بہت ہی دشوار راستہ ہے۔ لیکن میں یہ عرض کرتا چلوں کہ شیخ سعدی نے ایک جگہ پر کہا ہے کہ طلبگار باید صبور و حمول، طلبگار باید صبور و حمول، کہ ندیده‌ام کیمیاگر ملول، چه زرها به خاک سیاه در کند، که باشد که روز مسی زر کند۔ کہ طلبگار جو ہے اس کو صبر کرنا پڑتا ہے اور بوجھ اٹھانے والا ہونا چاہیے اسے۔ طلبگار باید صبور و حمول، کہ ندیده‌ام کیمیاگر ملول۔ کیمیاگر اس کو کہتے ہیں جو لوگ کوشش کرتے تھے کہ تانبے سے سونا بنائے۔ بولا کہ کیمیاگر کو میں نے کبھی بھی ملال کرتے نہیں دیکھا، ناامید ہوتے نہیں دیکھا۔ تو آپ کو بھی کیمیاگر ہونا ہے، ملال نہیں کرنا ہے، ناامید نہیں ہونا ہے کہ چہ زرہا بخاک سیاہ در کند، کہ کیا کیا وہ اپنے سونا مٹی میں ڈالتا ہے کہ باشد کہ روزے مسی زر کند۔ وہ اصلی سونے کو مٹی میں ڈالتا ہے اس امید پر کہ اس تانبے کو سونا بنائے۔ تو میں عرض کروں گا کہ آپ کا بھی عمل یہی ہے، آپ کا عمل، آپ کی غلامی سے آزادی کا عمل یہی ہے کہ آپ مسی سے زر بنائیں گے، آپ تانبے سے سونا بنائیں گے۔ اس کے بغیر آپ کی فلاح نہیں ہے۔ آپ پر لازم ہے کہ آپ اس راہ پر چلیں، جو جیسے میں نے کہا کہ استاد صبا دشتیاری کا ہے کہ آزادی، تعلیم اور مزاحمت۔ تو ہم نے، ہاں، بلوچ قوم نے بے حد و بے حساب قربانیاں دی ہیں۔ اور وہ ہم آج سے پہلے بھی بہت سونا مٹی میں ڈال چکے ہیں، اسی امید پر کہ یہ ہم جو تانبا جو ہے، ہم اس کو سونا بنائیں گے۔ ہے، میر تقی میر کا شعر ہے کہ سوکھی ہوئی شاخوں پہ، ہم نے سوکھی ہوئی شاخوں پہ لہو چھڑکا تھا میر، اگر اب بھی پھول نہ کھلتے تو قیامت ہوتی۔ تو میں کہتا ہوں کہ ہم نے جتنے ہمارے لوگ، مجید لانگو کی خاندان ہے، علی شیر کرد ہے، اور ہمارے اتنے بہت سارے اور شہداء ہیں، استاد صبا دشتیاری ہیں، اور میں کن کن کا نام لوں، یہ اتنے لوگ، ہم نے اتنا سوکھی ہوئی شاخوں پر اتنا لہو چھڑکا ہے۔ اگر میں یہی کہوں گا کہ اگر ہم یہ نرم، اگر پھول نہیں کھلے آزادی کے، تو واقعی قیامت ہوگی۔ میں آپ لوگوں سے اجازت چاہتا ہوں، آپ لوگ سب سلامت رہیں، آباد رہیں، اور اپنے جدوجہد، اپنی تعلیم اور اپنی کوششیں جاری رکھیں۔ السلام علیکم۔ درست وطن پہ دیوانگ، درست بے وساں انچو، درست یک حسابا انت۔ درست وطن پہ دیوانگ، درست بے وساں انچو، درست یک حسابا انت۔ ہر بلوچ وانندہ یا کہ سرمچار جنگجو، درست یک حسابا انت۔ دیوان ءَ بلوچ وومن فورم ءِ سنگتاں بار زرتگ، سنگتانی منت ءَ گراں، ڈاکٹر شلی بلوچ، حنیفہ بلوچ، او سلطانہ بلوچ، فرزانہ بلوچ، شمارا وش اتک کناں دیوان ءَ۔ او دیمترے بار یک کسانیں کوشستے ڈاکومنٹری جوڑ کتگ، بلوچ نودربرانی کرد و بلوچ چاگرد ءِ سرا، آ ہم شمئے دیما انو پیشدارگ بی۔ ڈاکومنٹری یک کسانیں کوشستے بوتا تنظیم نیمگا چہ سنگتانی کہ یک گونڈے چیزے ہائی لائٹ بکناں و مہلوکا سر بکناں۔ راج ورنا، راج مہلوک و چاگردانی نوکیں باندات ءِ مانزمان باں۔ ہر چونیں راجمانی بانداتے ءِ اڈ دئیگا راج ورناہانی فکر و سوچ و کار و کرد باز ارزشت داراں۔ چیا کہ راجی باندات راجی ورناہاں۔ دنیا ءِ راجی بندپترا ما گندیں کہ راج ورناہاں وتی راجمان و راجمانی باندات چہ پیم گوناپ داتگاں۔ چوشیں راج ہوں دیما کایاں کہ آیانی ورنا چمدار، سست، جانبڈ و نابود بوتگاں کہ مرچی آ راجانی نام و نشان نیستاں۔ مروچی پراہ و شاہگانیں جہانا مزنیں کچے ءَ راج و مہلوک جتائیں ڈیہہ و ریاستانی بنیاتا جاہمننداں۔ راستے کہ ہزاراں سالانی جہانی ارتقائی سپرا سرجمیں جہان دیمروی کتگیں راج و مہلوکیں طاقتانی دود و ربیدگانی زدا اتکگ۔ چوشیں دمگ و ڈیہے نیست کہ آ چہ ڈنی طاقتانی اثراتاں بہ رکی۔ بلے مرچی ہوں ہرچ راج و مہلوکے ءِ زمینی راستی و لوٹ چہ یک و دومی ءَ جتا آں۔ پمشکا ارزشتداریں ہبر ایش انت کہ ہرچ چاگرد و ڈیہے راج ورنا وتی زمینی راستیانی بنیات ءَ وتی باندات ءَ بگیشینی و پرائی ءَ عملی پڑ ءَ در بیائے۔ اے وہداں بلوچ نودربر ءِ بستار ءَ مئے دیما سوالیہ نشان اش انت کہ اے وہد ءُ جاوراں ما کجا اوشتاتگیں؟ ما کہ وانگجاہاں وانیں، مئے کرا وانگ ءُ زانگ ءِ مکسد چی انت؟ زندگی، نوکیں باندات ءُ چاگردی دیمروی ءِ وہدے گپ بیت، گڑا بلوچ ءِ بستار ءَ مئے دیما چاگرد ءِ جند یا چاگردی دیمروی ءِ جند چون ڈیفائن انت؟ زندگی ءِ مانا ءُ مکسد چی انت؟ آیا ما وتی وانگ ءُ زانگ، چاگرد، چاگردی جیڑہ، زندمان، زندمان ءِ مکسد ءُ باندات وت مانا داتگاں، وت ڈیفائن کتگاں؟ ادا بگندے اے جست پاد بئے کہ اے جستانی پسواں ما کجا بہ شوہازیں؟ ہما کتاب ءُ لبزانکانی نیاما کہ درآمداں نبشتہ کتگاں ءُ مئے سرا مشتگاں، وانگجاہانی ہما سیاہگانی سرا وتی باندات ءَ بگیشینیں کہ اودا مئے راجی پجار ءُ ہستانک چیر ترینگ بوتگاں، ہما بندپتر، ہما علم، ہما لبزانک کہ مارا چہ نوری نصیر خان ءِ سندھی، جام درک ءُ پازل ءِ دنیا ءَ جتا کنت، مہراب خان، محمد حسین عنقا ءُ نوروز خان ءِ گہگیری ءَ گستا کنت۔ آیا ہمے زانشت مئے ابدی باندات ءَ ڈیفائن کت کنت؟ اگاں ما راست بگوشیں، گڑا اناں۔ گڑا مارا سما بہ بیت کہ مارا وتی راجی جیڑہ وت وانگی انت، وت سرپد بوگ ءُ پہ آئی ءِ ابدی توجیل سازی ءَ وتی باندات وت ڈیفائن کنگ ءُ پر آئی ءَ عملی پڑ ءَ درآیگی انت۔ ادا ابکہ بوگی نہ انت۔ خیر بخش مری ءِ فلسفہ مئے باندات انت۔ صبا دشتیاری ءِ لیکہ ءُ آئی ءِ زانشت ءَ بلوچ ءِ راہ گیش ءُ گیوار کتہ۔ صورت خان مری ءِ ہما نبشتگیں کتاب ءُ نبشتانک بلوچ ءِ باندات ءَ وت ڈیفائن کناں۔ محمد علی تالپور ءِ مہکمیں جوزگ مئے ہمت ءُ دلبڈی انت۔ پشت کپتگیں کار جہد انت، عمل انت۔ مارا وتی تہ ءِ جان دوزی ءُ جانبڈی کشگ لوٹیت۔ مناپکی ءُ چاپلوسی کشگ لوٹیت۔ راجی فکر ءُ بلوچ زانتی پراہ ءُ شاہگان کنگ لوٹیت۔ تھیوریٹیکلی بلوچ ءِ چاگردی ءُ راجمانی جیڑہ پریسگ لوٹاں۔ راجمانی سائنس زانتانی ہیال اش انت، ہما راج وہدے کہ وتی ڈبہ ءُ پرز ءَ پیلو کنت، تہ آ راجمان ءُ چاگرد سلامتیں راجمانے گوشگ بیت ءُ نادراہیں راجمان ہما انت کہ آ وتی چاگردی ذمہ واریاں پیلو کت مہ کنت، راجمان ءِ تہا وتی بارشت ہوار مہ گیجیت، گڑا بزاں کہ آ چاگرد دیمروی ءِ مانزمان بوت کت نہ کنت۔ اے ردا مستریں ذمہ واری نودربرانی کوپگان انت کہ آ وتی راجمان ءَ چرے نادراہی ءَ چہ کشت کت کناں۔ پہ ساہتے اگاں ما بنندیں ءُ وتی ڈیہہ ءُ ڈگار ءَ چمشانکے بدئیں، اے تامر بندانی تہ ءِ جتائیں ندارگ بلوچ چاگرد ءِ ہستیں راستی انت۔ یک بلوچے کہ چاگرد ءِ کجام ہوں کنڈے ءَ نشتہ، ہمے یک ہساب ءَ کلیں جیڑہانی دیمپان انت، بزاں کہ سرجمیں چاگرد یکیں آس ءَ سچگا انت۔ چاگردی جیڑہ کہ چہ انفرادی، کہولی جیڑہاں برزتر اجتماعی جیڑہے جوڑ بیت، گڑا توجیل سازی ہوں اجتماعی بنیات ءَ اجتماعی جیڑہ ءِ جند ءِ ہلاپ ءَ کنگ لوٹیت۔ اے درگت ءَ پہ اے اجتماعی جیڑہ ءِ توجیل سازی ءَ بلوچ ورنا ءُ نودربرانی کرد چی انت؟ بلوچ زانتکار صبا دشتیاری گوشی کہ اے وانگی نظام ءَ مردم پیداک کنگ ءِ توان نیست، اے تہنا پکری کرپشن پیداک کنت ءُ ما ہمے راجمان ءِ جاہمنندیں۔ ہمے وانگی ربود ءَ وڑے نہ وڑے ءَ بلوچ نودربرانی کار ءُ کردانی سرا سانے دور داتگ۔ بلوچ راجمان ءَ ما گندیں کہ یک نیمگے ہما نودربر انت کہ آ چہ وتی طاقت ءُ توان ءَ دزکش بوتگ انت۔ پہ زانت یا کہ پہ نازانتی، ہما سسا ءُ پکرانی آماچ انت کہ آ پہ وتی جند ءِ راج ءُ ڈیہہ ءَ ہچ درد ءِ دوا نہ انت۔ نرگسیتی پگر ءَ گوں وتا راجمان ءِ چہ درستاں بالا ءُ زانتکار سرپد باں، بلے زانگ ءَ نہ انت کہ منی زانتکاری ءُ وانندہی ءِ میار کئیا گیشینتہ؟ منی ذہنی ہیلکاری ءِ ردوم کئیا کتہ؟ راستی ءَ اے راجمان ءِ ہما بت باں کہ ریموٹ دگرانی دستا انت۔ انفرادی سوچ ءُ پکر ءِ آماچی سوب ءَ گوں دنیا ءُ جہان گوما اشاں کار نیست۔ کسان کسانیں واہشاں دنیا ءِ سوبمندی ءُ وتی ذمہ واری سرپد باں ءُ ہمایانی بنیات ءَ پہ وتا ذاتی دنیایے گیشینتگ اش۔ بلے پہ اے سرپد نیاں کہ چار نیما روکیں جمبورے آس بے جست ءُ پدا آیانی گدانا ہم سر بیت۔ ہمے پکری کرپشن ءِ دنیا ءَ ورناہانی دگہ مہلوکے کہ برے راجدوستی ءُ ڈیھ دوستی ءِ اوگاماں بلند کن ءُ برے سیاست ءُ آشوب ءِ بیرک ءَ دیما کاری، بلے کار ءُ کرد ہما کسانیں ٹارگٹ ایں کہ وتی ذاتی دنیا ءَ اڈ دات بہ کن۔ راستی ءَ اشانی کلیں طاقت ءُ زور چہ چاگردی اجتماعی جیڑہ ءَ مھکم کنگ ءَ توان بوگ ءَ انت، بلے بندپتری راستی اے کہ مزنیں بدلی ءُ آشوب مدام مزنیں جنجالانی دیمپان بوتگ انت۔ پمیشکا ادا وتی جند، وتی جند ءِ پجار ءُ ہستانکی، وتی جند ءِ بندپتر، ڈیھ ءُ زمین، دود ءُ ربیدگ، دودمان ءُ زبانانی وانگ ءُ زانگ ءُ پکری ہیلکاری ءِ کلیں راہ ءُ در بند انت۔ ہمے آگہی ءُ شعور ءِ بیر کداریں ہزاراں سر مرچی تہاریں کوٹیاں بند انت۔ ژانگولیں جونانی شکل ءَ مارا سوگات بوتگ انت۔ بلے مردمی جوش ءُ جزبگ وہدے کہ شعور ءِ تہا مٹ بو، گڑا آئی ءِ پروش ءِ دئیگ ہچ پیمیں طاقتانی وس نہ بیت۔ آ روچ دور نہ انت۔ ہمے ورناہانی ناتوانیں طاقت یک توانیں طاقتے ءِ شکل ءَ بلوچ ءِ نوکیں باندات ءِ مانزمان جوڑ بیت۔ ہما راج کہ وتی ذمہ واری ءَ پیلو کنت، گڑا آ راج دیمروی کنت۔ اے ذمہ واری نوں بلوچ نودربرانی کوپگاں انت۔ انچو کہ بساک ءِ لس مجلس سیمی روچ ءِ دیوان مرچی برجم دارگ بوگ ءَ انت۔ او نوں مئے کرا یک کسانیں بارے است انت، نمیر کہ مرچیگیں دیوان نمیرانیں استاد صبا دشتیاری یاتا انت۔ او میر محمد علی تالپور او صورت خان مری ءِ ناما انت۔ دیوان ءِ یک بارے ہستیں کماش تران ایں، کماش تران ءَ چہ پیسر کسانیں بارے ہستیں کہ محمد علی تالپور و صورت خان مری موجود نہ انت و آیانی واسطہ دادے ہستیں و داد دیگ ءِ واسطہ ما پروفیسر منظور بلوچ صاحب ءَ چہ دستبندی کناں کہ اسٹیج ءَ بیت۔ و سنگت آصف ءَ چہ دستبندی کناں کہ سنگت آصف ہم اسٹیج ءَ بیت۔ سنگت آصف ءَ دستبندی کناں کہ واجہ تالپور صاحب ءِ دادا منظور صاحب ءَ بدنت۔ نوں ما ڈاکٹر صبیحہ ءَ چہ دستبندی کناں کہ اسٹیج ءَ بیت و صورت خان مری دادا ڈاکٹر ماہرنگ ءَ بدنت۔ ڈاکٹر صبیحہ۔ مئے گوستگیں سیکرٹری جنرل و گوستگیں کماش ءِ واسطہ ہم دادے ہستیں۔ سنگت شبیر بلوچ ءَ چہ دستبندی کناں کہ اسٹیج ءَ بیت، سنگت آصف بلوچ ءَ داد بدنت۔ سنگت شبیر بلوچ۔ سنگت آصف ءَ دستبندی کناں کہ اسٹیج ءَ بیت۔ چیئرمین نواب ءَ چہ دستبندی کناں کہ اسٹیج ءَ بیت و ڈاکٹر صبیحہ ءَ داد بدنت۔ چیئرمین نواب۔ سلمان بلوچ ءَ دستبندی کناں، سلمان اسٹیج ءَ بیت و ڈاکٹر صبیحہ ءَ را داد بدنت۔ سلمان بلوچ، گوستگیں جنرل سیکرٹری۔ دیوان ہمے رنگ ءَ جنزگ ءَ انت، دیوان نوں ہلاسی نیمگ ءَ روگ ءَ انت و آخری بار کماش ءِ تران انت۔ نوں تران ءِ واستہ ما کماش ءَ پر جناں کہ آ بیت اسٹیج ءَ وتی تران ءَ بکنت۔ چیئرمین شبیر بلوچ۔ دراں چہ پیش ما بلوچ و بلوچ راج ءِ ہما کہ ورنا و ہما کہ مئے ہم پکری مخلوق انت، ما آیانا دل ءِ جہلانکی ءَ وتی دیوان ءَ وش اتک کناں۔ مروچی بسیک ءِ سیمی بنجاہی لس مجلس ہمدا شال ءَ برجاہ دارگ بوہگ ءَ انت۔ اے سیشن ءِ سوبمندی بسیک ءِ کلیں ہما کہ ممبراں، ہما کہ ذمہ واراں، ہمایانی استے کہ برورد انت۔ اے سیشن ءِ سرجمیں کہ کار، ترتیب، پروگرام، سنگتانا دست گرگ و سرجمیں کہ ہرچی کہ ہما انتظامی کار بوتگ انت، اشی توکا کلیں زونانی ہنکینانی سنگتاں بہر زرتگ۔ مروچی مئے ادارہ ءِ وش بختی ایں کہ ما ڈی جی خانہ چہ بگر تا مکران تا بگر کراچی یک استے کہ یک تلوئی سرا یکجاہ اور ما کیڈر سازی بھی عمل ءِ توکا سجگیں ایریا و ہند و دمگاں وترا ہوار کتگ۔ بلوچ سیاست ءِ توکا ہمک وہدا ما اے چیزا مارنت کہ مخلوق گوشی کہ ما 60 ءِ دھک ءِ دعویدار اوں، کسے گوشی ما 70 ئیگ اوں، کسے گوشی 80 ئیگ اوں۔ بلے بلوچستان ءِ، بلوچ ڈیھ ءِ، بلوچ ڈگار ءِ سرا اے گپ پدر بیت کہ کسے کار کنگ بلوٹی، گڑا بسیک ءِ 5 سالا بسیک ادا سر بوت۔ اے عملی کرد ءِ اسے برورد ایں۔ چونائی ءَ مئے گورا مئے ہما ڈیبیٹانی توکا ہمک وہدا یا مئے کہ ہما کلیکٹیو سائیکی یا کہ ہما لٹریچرے، مارا ہمک وہدا اے چیز گندگا اتکا کہ بی ایس او ءَ وہدے سیشن کتا، گڑا بی ایس او بہر و بانگ بوتا۔ بلے مروچی بسیک ءِ ہمے ورنایانی ہمے کمٹمنٹ ایں، ہمے جرات ایں کہ بسیک ہرچ سیشن ءَ پد محکم تر، محکم تر بوہان ایں۔ اشی مستریں درور، اشی مستریں درور مئے سنگتانی ہما اخلاقی جرات ایں۔ مرچی من ادا استے کہ چیئرمین کہ زورگ بوتگوں، من پہ ایمان پہ ستک گوشی کہ منی ادارہ ءِ توکا منی ءَ چہ تکڑا تریں، لائق تریں ورنا سے است انت۔ آ ورنایانی کمٹمنٹ ایں، آ ہما جہدکارانی سے کہ کمٹمنٹ ایں کہ آ مرچی تنظیم ءِ توکا کمپٹیشن ءِ ماحول سرجما ہلاس کتگ۔ اے عمل ءِ جند آؤکیں وہدا بلوچ ورنایانی واسطہ، بلوچ سیاست ءِ واسطہ یک بلاہیں سوبمندی یے۔ نی مرچی وہدا بطور ادارہ مارا چے چیلنجز است کہ دیمپاناں؟ اولی کہ ما اے چیلنجزاں مزاناں، گڑا ما بوت کہ دیمروئی کت نہ کننتے۔ بلوچ ءِ نام ءَ سیاست کنگ بوگا ایں، بلوچ ءِ ورنا یکجا کنگ بوگا ایں، اے پہ ادارہ ءِ واسطہ یک بلاہیں چیلنجے۔ اشی درور چش اے وڑ انت کہ مرچی بلوچستان توکا ورنایانا غیر سیاسی کنگے جتاں جتائیں پندل ٹائینگ بوگا انت۔ آ پندلانی توکا است کہ ہما کہ بیوروکریٹ مائنڈ سیٹ ایں، آ مرچی بلوچستان توکا اپلائی کنگ بوگا ایں۔ اے مائنڈ سیٹ ءِ جند آؤکیں وہدا بلوچ ءِ ورنایانا ذہنی حوالہ مفلوج کن، ذہنی حوالہ آیانا انچیں تنگ نظر جوڑ کن، اے آؤکیں وہدا بلوچ چاگرد ءِ، بلوچ راج ءِ، بلوچ زمین ءِ واسطہ بوت کن مستریں سردرد بہ بنت۔ بلے بطور ادارہ ہرچ ہما کہ چیلنجز کہ مئے دیمایاں، ما جہد کنیں کہ ما ہما پروگرامانی سرا کار بکنیں۔ بلوچستان توکا یک ورنائے ہم غیر سیاسی، آ مئے ادارہ ہم جیڑہ ایں، ما آئی سرا کار کنیں۔ او مئے اے دورانی آیا ما یک بھی، ما یک ہم مردمے، یک ہم ادارہ، یک ہم ٹولی را اے حقا نہ دیاں کہ آ بلوچ یک ورنائے را غیر سیاسی کنگے ہاترا کار بکاں۔ کجام ہم ادارہ ءِ، کجام ہم پروگرامی دیما اگاں غیر سیاسی بوگ ءَ، ما آیانی دیما اوشتیں۔ پرچہ کہ ما بلوچ ءِ، بلوچ ءِ ورنایانی کہ اے ذمہ واری وتی ادارہ ءِ چا وتی کوپگاں زرتا، گڑا کلیئر کٹیں، کلیئر زبان ءَ گوشیں کہ ما ورنایانی سیاسی کنگ ءِ پکری ہیلکاری واسطہ جتائیں جتائیں پروگراماں گونا اے دوئیں سالاں تا دیما کاینت۔ مطلب کہ میڈیا ءِ توکا ما جتائیں جتائیں کہ پروگرام ٹائینتگاں، زی دیوان ءَ کونسلراں وتی ڈرافٹ وانتگاں، دلائل و منطق ءَ پد ما اے چیزا جیڑتگ کہ ادارہ ءِ توکا جتائیں جتائیں ڈپارٹس ہستاں، ما آیاں فعال کننتے۔ آنی توکا مئے میڈیا ایں، میڈیا را ما ڈیجیٹلائز کنگے ہاترا نوکیں سے گام زوریں۔ اور آئی ءَ پد مئے لبزانک ایں، مئے لبزانک را ہم گہتر و محکم تر بوگ ءِ واسطہ سک باز انگہ کار کنگ لوٹیت۔ ادا نندوکیں کلیں ورنانا، او کہ مئے کماش، مئے ہم کوپگ، مئے کہ ہما کہ ہمراہیں کہ مخلوق ادا نشتا، ما آیاں گوں اے دستبندی کنی کہ ادارہ قومی امانتے، ادارہ انچو محکم بی، بلوچ باندات محکم بیتے۔ مرچی مئے 2 سال مئے کوپگایاں، زی آ سنگتانی کوپگا بوتگاں۔ 2018 ءَ کہ اے گام، اے کاروان کہ ما جنزینت، مرچی ما ادا سریں، بلے بلوچ ءِ لوٹ ءِ حساب ءَ اے مائنر لیول ءِ اچیومنٹ ءِ یا کہ مائنر لیول ءِ سے یک سوگمندی ءِ۔ بلوچ زمین ءَ، بلوچ ڈیھ ءَ، بلوچ وانگ جان توکا جتاں جتائیں پندلاں گوں، جتاں جتائیں مائنڈ سیٹاں گوں نا ما جیڑھانی آماچاں۔ بطور ادارہ ما اے چیلنج ءَ ایکسپٹ کنیں، ما آؤکیں وہدا ورنایان یک شتریں راہے گیشینت کرت کننتیں۔ نی گوشگے بنیادی مول و مراد ایشی کہ مارا بلوچستان توکا وانگ جاہ نی۔ آ وانگ جاہ نہ بوگ وجہ چہ ہزارہ ورنا مرچی وانگ پڑا گوں ہوار نہ۔ آ بلوچ بنیادی ہما جیڑہ ءِ، ہما تضاد جندا ڈائگنوز کت کنگا نہ انت۔ گڑا مرچی اے ورنانا ما ہمے گوشگ لوٹ انت کہ مرچی مئے سرکل، مئے سیمینار، مئے ورکشاپ، مئے تنظیمی، مئے مراگش، اے مئے اسکولاں، اے مئے سکھ ہما وانگ جاہاں، اے مئے درسگاہاں۔ مارا اگہ چیزے سکھگی، گڑا وتی ہمے سرکلان توکا، وتی ہمے کہ مراگشانی توکا، وتی ہمے سیمیناران توکا، و دومی گپ جند ءِ بنیادی مول و مراد اش انت کہ یک گپے کہ است کہ ہرچی گپ گوشگ بوتگاں، اے انصاف لوٹاں۔ یک زانتکارے گوشی، تو دنیا توکا چکا شوکترے گپ کماں بیار دیما ایر کن، بلے وشترے گپ اشیں کہ اے گپاں گوں کئے انصاف کنتے۔ ما بلوچ ورنانا اے گپ ءِ سرا است کہ دے ہمے کہ آرگومنٹ ءَ کنگ لوٹی، شما وتی ہواری ءَ وتی کش گور ءِ دگہ ورناں بچارے، دگہ قومانی ورناں بچارے، گڑا شمارا وتی قدر، وتی ہما مقام و ارزشت گندگا کئیت انت۔ مروچی ما اے دیوان ءَ نشتگیں، اے دیوان ءِ برورد ہما چیئرمین زاہدی داتگیں فلسفہ ایں، آئی فکر ایں کہ مرچی آ 9 سال ءَ پاس کہ ہمے ٹارچر سیلاں توکا بندوک ایں، بلے آئی نظریہ و موقف نزور نہ بوتگ۔ چیئرمین زاہد بلوچ سیاست ءِ اے 20 سالاں توکا آئیڈیل لیڈرے۔ مرچی اگاں کسے گوشی کہ شبیر چیئرمین اے، اے منی واسطہ بطور یک اذیتے کہ ما مرچی زاہد ءِ ہما کہ است کہ پوسٹ ءِ کہ ہما نام ءِ سرا زانگ بیتیں، بوت کن قوم ءَ اے ورنا مئے سرا بلائیں اوست ءِ، بلائیں امید ءِ داشتگ۔ ما وتی وس و واک ءَ، وتی ٹیم ءِ ہواری ءَ اے ورنایان ءَ مایوس بوگ ءِ ہچ ہم است کہ گنجائش نہ دارے۔ بلے اے ہم پہ ما یک بلائیں اذیتے کہ بلوچ ءِ باشعوریں طبقہ ءِ، بلوچ ءِ میچوریں طبقہ ءِ کہ مرچی آئی اے امید گوں ما داشتگ۔ گوں ما دارگ او اے گوں ما دارگ ءِ سکین مئے گوستیں سنگتانی سکے سرا روت۔ اے کریڈٹ ءَ من وتی ہما سنگتاناں دئی کہ آیاں مئے پجی ءَ کار کو، مئے گوں ہواری ءَ کار کو، مارا آرت اے جاگہ ءَ سر کو۔ آئین توکا منی گوستگیں کابینہ کل سنگت او سینٹرل کمیٹی ءِ سنگت۔ مروچی انسان ءِ نیچر ءِ توکا ہمک وہدا طاقت ءِ است کہ سرا بلیف دارگ ءِ کانسپٹ گندگا کیت۔ بلے مرچی مئے سنگت گوں ہواری ءَ یک کرا برداشت کنگ و دومی ءِ خلاف ءَ ماس پچ نہ کنگ ءِ وجہ چہ مرچی ادارہ ءِ توکا یک شوقیں سے ڈیبیٹے مارا گندگا کیت انت۔ بلے 2023 ءِ بسیک ءِ سیمی سیشن منی وتی ہیال ایں کہ بلوچ سیاست ءَ را آؤکیں وہدا ڈیفائن کنت ایں کہ بلوچ سیاست ءِ ہما اپروچ ایں، ہما لیکہ ایں، ہما نظریہ ایں، ہما پریکٹیکل ورک ایں، آ کجام نیاما روت ایں۔ ہما ورنا کہ مرچی مئے ادارہ ءِ بار نہ، ما آناں بطور تنظیم ءِ سروک اے گپ ءَ است کہ گوشنت کہ بیائے ادارہ ءَ ہوار بہ بے، ادارہ پہ راجی ادارہ ءِ، ادارہ پہ باندا راج ءِ ہاترا است کہ ہما کیڈر سازی عمل ءِ توکا ہوار ایں۔ ما نہ چابلوسی، نہ چرپ زبانی، نہ کسرا وتی بلائنڈ فالوور کننگ ءِ ہاترا ادا یک جایاں۔ مئے یک کلیئر موقفے کہ ما بلوچ ءِ واسطہ آؤکیں وہدا محکمیں، تگڑائیں، لائقیں سیاسی ورکر ما سے تیار بکناں۔ اور مارا وتی ورنائیں سرا امید ایں۔ اے ورنائنی کمٹمنٹ، اے ورنائنی یکجائی، اے ورنائنی کہ ہما کہ سیاسی زانت، اے بلوچ را آؤکیں وہدا وشحال کن، بلوچ وشحالی، بلوچ ہمے ورنائنی کوپگاں انت۔ نوں دومی 2023 ءَ لہتے بنیادی استے کہ ہما جیڑہ استاں، ورنا وتی وانگ ءِ، وتی لٹریچر ءِ تبا مٹ بکناں اور بنجا مرکز ءِ نیمگا چہ اشی سرا پروگرام ٹائینگ بوت، کلیں زونانا وتی کہ ہما مئے ہما ٹیچراں، مئے ہمراں، مئے ہمکوپگیا کنگا، ما ہمایانی تھرو ءَ وتی یک سلیبس ءَ ٹائینیں۔ آ سلیبس ءِ تھرو ءَ ما ورنایانا گوشیں کہ 2023 وانگی تقاضا چے انت۔ ہمک وہدا بلوچ چاگرد ءِ توکا، بلوچ ورنایانی توکا یک ڈیبیٹے ہستے کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن چیا یکجا نہ باں۔ آیانا یک گپے ما اے دیوان ءِ مراگش ءِ توکا گوشگ لوٹی، ورنا برو ہما تضاد ءِ جندا بزاناں، ہما بنیادی کہ تضاد کریٹ بوتا، آرا بزاناں کہ پرچا یکجا نہ، گڑا بیت کن اے ورنا مایوس نہ بنت۔ دومی گپ ءِ جند اش انت کہ ہرچ ہما راج ءِ کرا اگاں تجربہ ءِ یک امبارے بہ بی، تجربہ ءِ یک کسے کہ مڈی بہ بی، آ قوم کدی اسے کہ بے سوب بوت نہ کن، آ قوم کدی اسے مایوس بوت نہ کن۔ و بلوچ ءِ کہ ہمے جہدکاراں، بلوچ ءِ کہ ہما سیاسی پڑا گوں ہوار ایں، اے ورنا ءَ بلوچ ءَ را یک ہمکرے تجربہ ءِ امبارے داتگ۔ اے تجربہ، اے پریکٹیکل ورک ہمک راہ، ہمک وہدا مئے سے راہشونی ءَ کن، مئے راہبری ءَ کن۔ او گپ ءِ گڈ سرا ادا گوشگ لوٹی کہ بلوچ ءِ دیما تنظیم ءِ سروکا چہ بگر یک کارکنے کل بلوچ ءِ سیاسی ورکراں۔ ادا کسے چشیں بلائیں لیڈرے نئے، کسے دگہ بلائیں مردے نئے۔ ادا ہر کس نشتہ آئی بستار و حیثیت بلوچ ءِ دیما بلوچ ءِ سیاسی ورکراں۔ و بلوچ ءِ سیاسی ورکر باید وتی قدر ءَ، وتی مقام ءَ، وتی ارزشت ءَ انو بزاناں۔ مئے کرا ادارہ استیں، اے مئے وشبختی یے۔ مئے کرا باندات گندگ بوگا ایں، اے مئے وشبختی یے۔ مئے زونانی توکا سک شوقیں کیڈر است کہ ما پیدا کتگ۔ اے دوئیں سالاں توکا بسیکا شوقتریں کار اش کتگ کہ تنظیم را استے یک انچیں کیڈرے، یک انچیں اسے کہ سنگتانی دستا داتگ کہ آیانی سرا منا دل سکت پہ ایمانے کہ اے نوں پشت نہ کنزاں۔ اے نوں اسے کہ وترا پدا عام ورنایانی بنیادا وتی چیزاں نہ چارنت۔ و باقی کہ مئے کرا ہمے جیڑہ آئیگ انت کہ بلوچستان ءِ کہ ہما وانگ جاہ توکا جتا جتا پندل جوڑ بوگا ایں، کدی ہراسمنٹ ءِ ناما، کدی بیگواہی ءِ ناما، کدی جتا جتا انت کہ وانگی انتظامی جیڑہ ہستن۔ نی بازیں چیزے مئے وس و واکا بی، ما آیاں وتی ہما کہ تنظیم ءِ پلیٹ فارم ءَ گوں ہواری ءَ سنگتانی گا جنزینیں۔ و اے ورنانا ہمے گوشنت کہ تنظیم پہ شمیگے، تنظیم ءِ سرا نقد کنگے، تنظیم ءِ سرا سوال کنگے، تنظیم ءِ سرا سک آرگومنٹ کنگے، شما کل سنگتانا حق ہستیں، بلے شرط اشی کہ متعلقہ پلیٹ فارم ءَ، متعلقہ کہ ہما سنگتاں ہمایانا بکنے۔ بلوچ ءَ را پہ سوشل میڈیا ءَ رسوا مکنے، پرچہ کہ بسیک کسی میراث نہ۔ بسیک یک ایز اے آرگنائزیشن، اے اسے کہ بلوچ راج ءِ اسے کہ امانتے، اور بلوچ راج ءِ کہ ہما امانت کہ مئے ڈبہ ءَ اتکا، ما وتی ٹیم ءَ گوں ہواری، وتی ہمے ورنائیں گوں ہواری، ہرچ ہما جاگہ ءَ، کجام ہند و دمگ ءَ اگاں دو ورنا بھی گوشی کہ بیا مارا وتی اسے کہ ادارہ ءَ بار بکن، گڑا دو مردم ءِ ہاترا بھی ما ہما علاقہ ءَ رویں، آ ورنا ءَ یکجا کنیں اور آیانی سیاسی تربیت ءَ کنیں۔ بیت کن زمانگے ءَ من دیستگ کہ نصیر آباد ءِ توکا چشیں سیاسی چست و ایر یا کہ بلوچ ءِ کہ ہما کہ سیاسی کہ ہما سرپے سیاست ءَ آ گندگ نہ بوتگ، بلے مرچی تنظیم ءِ ہمے کہ گوستیں سنگتانی ہمے کردار کہ مرچی نصیر آباد ءِ ہم مخلوق یا ورنا مئے گوں ہمراہداری کنگا آں۔ و من گوشی بلوچستان توکا یک لہتے بنیادی ہما مائنڈ سیٹ ءَ یا کہ ڈسکورس ءَ آئی چہ در بیائے۔ کدی کدی من وتی سب کانشس ءَ گوشن نصیر آباد ڈویژن، مکران ڈویژن، بلوچستان سرزمین بہ سرزمین۔ اے ڈیفینیشن ءَ ما وت کلیئر بکنیں۔ ما ہما داتگیں کہ ہما بیانی ءَ اگاں ڈی جی خان ءِ مرچی انتظامی حوالہ کئی دستاں ایں، آ جتائیں جیڑہ ءَ، بلے مئے سرزمین ءَ ما دل سکت پہ وتی ادارہ ءَ، وتی ادارہ ءِ باندات ءِ ہاترا، وتی ہما پروگرام ءَ، ہمے ہما کہ حقیقی کہ ہما جہد ایں، آئی سرا سکے کو چو کوہ ءَ محکمی ءَ اوشتگے جہد کننت۔ و باقی اے سنگتانی ہما کہ کمٹمنٹ بوتا، اے سنگتانی ہما کہ فکری شعوری بالادگی بوتا کہ مرچی اے سیشن چا اے وڑ اسے کہ سوبمند بوتے، اے وڑ اسے کہ کامیاب بوتے۔ بطور ادارہ مارا فائننس ہچ نہ بوتا۔ بطور ادارہ مئے کرا زر و مال ءِ ہچ ہم است کہ چشیں پیمانہ نے، بلے ہمے بلوچ راج ءِ، بلوچ مخلوق ءِ، مئے ہم کوپگانی ہمے کہ کمک ءَ مرچی مارا اے جگہ ساڑی کتگ و ہما ادارہ ءَ را کہ قوم ءِ بھروسہ استیں، ہما ادارہ ءَ را کہ قوم اون کنگ ءَ، گڑا آ ادارہ واقعی ءَ قومی ادارہ بیت کن۔ اور بساک ءَ را اے اعزاز گونے، بساک ءَ را اے اعزاز گونے کہ مرچی مئے سنگت پہ سیشن ءِ ہاترا 200-200 ہم زر ءِ لوٹگا پشت نہ کنزاں، مردم پہ مردم گنداں، مردم پہ مردم حال کناں، پدا ہمے زراں زوراں پہ راج ءِ باندات ءِ پروگرام ءِ ہاترا زراں ہرچ کننت۔ اے گوشگ ءِ مقصد اش انت کہ شما ورنا ئے، شمئے گوں باندات بندوکے، مئے 2 سال ءِ ٹینورے، ما وتی دوئیں سال ءَ ہمکہ کہ مئے وس و واکا بی، ہمکہ کہ پروگرام استیں وہد ءِ حید ءِ بنیاد ءَ ما پروگرام ٹائینیں، آ پروگرام آناں گیشتر ہمے وڑ جہد کنیں کہ استیں وہد ءِ تقاضاں پیلو بکناں۔ دومی سرپیس سیاست ءِ ہما لمیٹیشن ءَ آئی معنی مٹ بکنیں۔ ما سیاست کنگ ءَ، ما لمیٹڈ پالیٹکس کنگ ءَ، وتی ادارہ، وتی پروگرام، وتی سرکل، مئے سرکل ءَ چہ ہم ڈن ءَ یک دگہ استے دنیا ءَ استے، دگہ مخلوق ءَ استے، آیاں گوں ہواری ءَ نندگ، ڈیبیٹ و ڈسکس گوں آرگومنٹ۔ و ما یک گپے واضح کنیں، ما بلوچ اسٹوڈنٹ پالیٹکس ءِ توکا بلوچ پالیٹکس کنگ ءَ ایں اور بلوچ پالیٹکس ءِ ہما کہ راہ و راہبند آ ڈیفائن نہ ایں، مارا ہرچی کنگ کپت ما کنیں نے۔ مطلب بلوچ زمین ءِ ہما لوٹ حساب ءَ مارا کسے گوشی شما اکیڈمک یا کہ ہما کہ وانگ جاہ ءِ توکا محدود بہ بے۔ ما واضح گوشگ لوٹیں کہ بطور ادارہ ما اسٹوڈنٹ پالیٹکس ءِ ما پیٹرن ءِ توکا، بلے ما بلوچ سیاست کنگ ءَ ایں اور بلوچ سیاست ءِ تقاضا سک باز آں۔ اے سجگیں تقاضاں پد ما ہمے امید ءَ گوں، ہمے کہ عمل ءَ گوں نہ گوں شمئے کلیں سنگتانی دل ءِ جہلانکی ءَ کہ منتوار اوں کہ شمئے ہم کوپگی مئے باندات ءَ ہم راہشون کن، مئے باندا ہم راہشونی ءَ کن۔ ادارہ بطور ہرچ ہما مردمے گپاں، ڈیبیٹاں، نقداں قابل است کہ چماں چاریت۔ بس شرط اشی کہ ہرچ ہما مردمے، ہرچ ہما متعلقہ مردمے آئی دیما کنسرناں بیارے، پرچہ کہ ما ادارہ ایں سیاست ءِ توکا یک گپے واضح ایں۔ چوشیں فارمولہ جوڑ نہ بوتا کہ ما ہما فارمولہ بیس است کہ وتی سیاست ءَ بجنزیناں۔ باز حالات گوں زمینی جاورانی بنیاد ءَ ٹائینگ بیت۔ کسا ہم نہ زانتگ ات کہ اولی سیشن ءَ پد بساک سیمی سیشن ءَ اے جاگہ ءَ سر بی، بلے آؤکیں وہدا اے جاگہ ءَ چہ بھی ہم محکم تر بی، اے جاگہ ءَ چہ ہم است کہ مضبوط تر بیت، پرچا کہ مئے ورنا ہمے عمل ءِ ہاترا جہد کنگ ءَ کہ مئے باندات پچا مئے اے واسطہ چہ گیشتر است کہ روشنا بہ بی، گیشتر است کہ محکم بہ بی، و ورنا وترا بے عملی ءَ چہ دور بداراں۔ من 4-5 سال توکا یک چیزے جیڑتگ یا آبزرو کتا یا منی محسوسیاتی علمے، انسان کہ بے عمل بی، آ است کہ عملی، آ انسان کہ بے عمل بی، آئی توکا جتاں جتاں بیماری، نادراہی و وائرس پیداک بنتے۔ بلے انسان کہ عملی گاما کو جنزگئے، دنیا کسرا ہمے طاقت نے کہ آرا مایوس کت بکنتے۔ یعنی کہ بے عملی ءَ چہ وترا دور بدارے، بے عملی سکے خطرناکیں چیزے۔ اور عمل جند شمارا کدی ہم بے عملی ءَ است کہ روگا نیلیتے۔ اور دومی بلوچستان ایں، بلوچستان توکا جتاں جتاں ڈسکورس، جتاں جتاں مائنڈ سیٹ، جتاں جتاں است کہ ہما پریشر گروپ یا کہ مائنڈ سیٹ است کہ وجود دارنتے۔ بس یک گپے گڈ سرا کنگ لوٹینے کہ بلوچستان توکا کسے مایوس بوگ بلوٹی، آئی کرا ہزارہ جواز استے۔ کسے کار کنگ ہم بلوٹی، آئی کرا ہزارہ موقع استے۔ اے ہما پرد ءِ، ہما شعوری فیصلہ ءِ سرا ڈیپینڈ کن کہ آ کجام راہ ءَ است کہ وتی واسا سلیکٹ کنت۔ منت وار سنگتانی۔ ایش ات کماش شبیر بلوچ گوں شما تران کنان ات۔ او یک رندے پدا ما وتی آؤکیں سنگت، کماش، نودربر اتکگاں، آیانی منتا گراں۔ او انو مارا بیوٹمز ءِ استادے ءَ ہم اے دیوان ءَ بار زرتگ، آرا ہم وش اتک کناں کہ واجہ اتکا۔ او مروچی 18 جون بساک ءِ بنجاہی لس مجلس ءِ سیمی روچ ءِ سوگندی دیوان ماں شال بلوچستان ءَ نمیرانیں صبا دشتیاری یات ءَ او استاد تالپور و صورت خان مری ءِ نام ءَ برجم دارگ بوگا انت۔ اے دیوان ءِ جتائیں بہرانی سرا گپ و تران بوت و ڈاکومنٹری و کتاب دیمدرائی ہم بوت۔ یک رندے پدا ما چیئرمین شبیر بلوچ ءَ چہ دستبندی کنیں اسٹیج ءَ بیت۔ او ماما قدیر ءَ بلوچ لٹریسی کیمپین ءِ بکلیٹ او گاما سوغات بکن۔ چیئرمین شبیر بلوچ۔ ماما قدیر ہم بیت اسٹیج ءَ۔ بساک ءِ لس مجلس ءِ سیمی روچ ءِ سوگندی دیوان ماں شال بلوچستان ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ او مرچیگیں دیوان ءَ بار زرتگیں مہماناں و کماشاں یک رندے پدا ما منت ءَ گراں۔ وی بی ایم پی ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ، چیئرمین نصراللہ بلوچ و نیشنل ڈیموکریٹک پارٹی ءِ سنگت سلمان بلوچ، ثنا بلوچ و اشفاق بلوچ و دگہ سنگت، واجہ دین محمد بزدار، واجہ فضل بگٹی، پروفیسر منظور بلوچ صاحب، عمران بلوچ ایڈووکیٹ و بلوچ وومن فورم ءِ سنگتاں و گلزار دوست و دگہ کہ سنگتاں اتکگاں دیوان ءَ بارش زرت، منت ءَ گراں۔ ہمے رنگ ءَ مرچیگیں دیوان ءَ ما ہمدا دارنت و کسانیں بریکے بیت۔ و بریک ءَ پد 5 بجے وہدا مئے بلوچی زبان ءِ نامداریں گشندہ اتکگاں ساڑی انت، گڑا پدا 5 بجہ ما ساز و زیملی دیوان ءَ بندات کنیں۔ منتوار شمئے یک رندے پدا۔